دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی سئیں شروع کریندے پئے ہیں۔ شام دا ویلا ہے، رات دا ویلا ہے، سفر کریندے ہیں شہر توں ٻاہر دا، تے نال نال تہاکوں ایویں حال حویلا وی روز دی کار ݙیندے ویسوں کہ راجدھانی دے وچ اڄ کیڑھیاں وݙیاں خبراں ہن جیڑھیاں اسلام آباد وچوں نکلن، میڈیا تے، سوشل میڈیا تے، جیندا چرچا ہے، تندا ہے۔ اے ساریاں ڳالھیں کریندے ہیں تے نال نال سفر وی کریندے ہیں۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ جیڑھا ہے، وݙیاں خبراں جیڑھیاں، اللہ تعالیٰ بھلا کرے تہاکوں میں ݙساں، او اڄ کل جیویں تھیندا پئے۔ اے ساریاں ڳالھیں جیڑھا ہن، ایویں کریندے ڄلسوں نال نال تے سفر وی کریندے ویسوں۔ اللہ تعالیٰ بھلا کرے۔ اسلام آباد دے وچ جیڑھیاں وݙیاں خبراں ہن، او تے ایویں سفر کروں، نال نال تہاکوں ݙسوں کہ اسلام آباد دے وچ کیڑھیاں کیڑھیاں اہم خبراں ہن۔ تے سب توں پہلے تاں مذاکرات دی ڳالھ جیڑھی اڄ کل ٻہوں زور دی تھیندی پئی ہے۔ روز میڈیا ٹاکس دے وچ خاص طور تے پی ٹی I دے جیڑھے لیڈران ہن پارلیمنٹ دے وچ، بھاویں او قومی اسمبلی ہووے، سینیٹ ہووے، جتھ کتھ مذاکرات دی ڳالھ جیڑھی ہے کریندے ݙسدن۔ پہلے ظاہر ہے پاکستان تحریک انصاف دے بانی چیئرمین صاحب انہاں سیاسی جماعتاں نال جیڑھا ایں ویلے پارلیمان دے وچ موجود ہن، انہاں کوں فارم 47 تے پتہ نہیں کیا کیا طعنے مریندے ہن کہ جی اے مینڈیٹ چور ہن تے فلان ہن تے ڈھمکان ہن تے ڈکیت ہن تے فلان، انہاں نال میں مذاکرات کراں، اے تاں ممکن ہی کائنی۔ لیکن اڄ کل بعد دے وچ کمیٹی وی بݨ ڳئی ہے، کمیٹی اناؤنس وی تھی ڳئی ہے تے کمیٹی جیڑھا ہے، کل توں اے خبراں چلدیاں کھڑن کہ جی مذاکرات شروع ہن، تھیندے پئن، اصول طے تھیندے پئن، فلان ہے، ڈھمکان ہے، اے ساریاں ڳالھیں جیڑھا ہن نا اسلام آباد دے وچ تھیندیاں پئن۔ لیکن جیڑھی سب توں وݙی خبر اڄ آئی ہے، سب توں پہلے اوندا ذکر کریندے ہیں۔ جیڑھی سب توں وݙی خبر دوستو آئی ہے، او اڄ اڈیالہ جیل راولپنڈی چوں آئی ہے۔ اڈیالہ جیل راولپنڈی دے وچ جیڑھا ہے، جناب عمران خان صاحب تے بشریٰ بی بی، انہاں دی پیشی ہئی اڄ توشہ خانہ 2 کیس دے وچ۔ او ݙوہیں پیش تھئن تے ݙوہیں دے اتے فرد جرم عائد کر ݙتی ڳئی ہے۔ ݙوہیں ملزمان نے، مطلب جناب عمران خان صاحب تے محترمہ بشریٰ بی بی صاحبہ نے صحت جرم توں انکار کیتے، جیویں تمام ملزمان کریندے ہوندن عدالت وچ ونڄ کے۔ بشریٰ بی بی the ضمانت منسوخ کراوݨ واسطے ایف آئی اے دی ہک درخواست ہئی اڄ ہائی کورٹ اچ، او خارج کر ݙتی ہے۔ اسلام آباد ہائی کورٹ آکھیے جو بشریٰ بی بی اگر ٹرائل کورٹ اچ پیش نہیں تھیندے پئے تے ٹرائل کورٹ کوں خود اختیار ہے کہ او ضمانت منسوخ کر ݙیوے۔ اگر او پیش نہیں تھیندیاں تاں جج جیڑھا ہے او ضمانت واپس گھن سڳدے، جج کوں مکمل اختیار حاصل ہے۔ اے ہائی کورٹ دی کوئی توہین عدالت کوئے نہیں۔ ٹرائل کورٹ دے جج دے کولوں مکمل اختیار ہے، او چاہوے تاں ضمانت واپس گھن گھنے۔ تہاکوں یاد ہوسی، توشہ خانہ 2 کیس پہلے پہل نیب کولوں ڳیا، نیب ایندی تحقیقات کیتی، ول چونکہ قانون سازی تھی ڳئی ہے، نیب دے دائرہ اختیار توں ٻہوں ساریاں چیزاں گھن گھدیاں ڳیاں ہن تے ول اے کیس جیڑھا ہے ایف آئی اے کوں منتقل تھی ڳیا۔ ایف آئی اے ستمبر 2024 دے وچ جیڑھا ہے چالان مکمل کر کے عدالت وچ جمع کرا ݙتا ہا۔ اوندے نتیجے دے وچ اے فرد جرم عائد تھیندی تھیندی، تاریخاں ملدیاں، اڄ بالآخر خان صاحب دے اتے فرد جرم عائد کر ݙتی ڳئی ہے۔ معاف کریسو دوستو، ایویں اے بریک لڳݨ نال کیمرہ تھوڑا جیہا ڈسٹرب تھی ڳئے، ایکوں ذرا سیٹ کروں چا۔ ہݨ مسئلہ اے ہے اڳوں لڳدے کوئی ٹریفک کتھائیں پھسی کھڑی ہے۔ کیا ہے، ہر کوئی نکلݨ دی کوشش کریندا پئے تے اساں وی نکلوں ٻاہر۔ اے لڳدے اتھاں کوئی یا تاں کوئی خراب تھی ڳئے معاملہ ایندا۔ اے رک ڳئے، سرکاری ڈالا ہے شاید، ایندی وجہ توں سارا کیمرہ ہی ڈسٹرب تھئے۔ چلو، اے تاں ڳالھیں نال نال ہوندین سئیں، راجدھانی دے وچ اے سب کجھ چلدا رہندے نال نال۔ ہݨ آندے ہیں پارلیمان دے وچ جیڑھی بحث چلدی پئی ہے اڄ کل، خان صاحب دے مذاکرات کرݨ نہ کرݨ دے حوالے نال۔ پہلے عمران خان صاحب جیڑھا ہے چاہندے ہن کہ او اسٹیبلشمنٹ نال مذاکرات کریسن، مطلب آرمی چیف نال ملاقات کریسن۔ ظاہر ہے جنہاں دے کولوں، انہاں دے بقول اقتدار ہے، جیڑھے طاقت دا منبع تے مرکز ہن، او صرف انہاں نال الیسن۔ اے چوراں چکاریں نال، اے جے فارم 47 ہے تے 45 ہے تے بھاویں جو، انہیں نال او ڳالھ مہاڑ نہ کریسن۔ ہݨ جیڑھا ہے صورتحال بالکل مختلف تھی چکی ہے۔ پی ٹی I دا ہر ݙوجھا لیڈر جیڑھا ہے او ہݨ مذاکرات دی ڳالھ کریندے۔ اڄ اپوزیشن لیڈر عمر ایوب خان جیڑھا ہے ول ڳالھ مہاڑ کیتی ہے پارلیمنٹ دے وچ۔ انہاں آکھیے حالی مذاکرات شروع نہیں تھئے، اساں ہر کہیں دے نال جیڑھا ہے ڳالھ مہاڑ واسطے بالکل تیار ہیں۔ سیاسی مذاکرات جیڑھے ہن ہووݨے چاہیدن۔ ملک جیڑھا ہے اڳوں تے نہیں ودھ سڳدا جب تک اے سیاسی معاملات ایویں دے ایویں رہ ڳئے تاں۔ تحریک انصاف کوں زور زبردستی کچلیا نہیں ونڄ سڳدا۔ تے ایویں ہی اسد قیصر نے وی ڳالھ مہاڑ کیتی ہے۔ انہاں آکھیا جی مذاکرات کیتے قواعد و ضوابط جیڑھا ہے او بالکل طے تھیندے پئن۔ اگر ڳالھ مہاڑ تھئی وی سہی تاں سب دے سامݨے کریسوں، اساں کوئی ڳالھ خفیہ نہ رکھیسوں۔ میڈیا کوں وی تے قوم کوں وی انہاں مذاکرات دے بارے اچ آگاہ کیتا ویسی۔ ہک واری ول انہاں نے اے ڳالھ کیتی ہے کہ مذاکرات واسطے ضروری ہے کہ جتنا وی سیاسی قیدی ہن انہیں کوں رہا کیتا ونڄے تے 26 نومبر دے واقعات دے اتے جوڈیشل کمیشن قائم کیتا ونڄے۔ اے مطالبہ جیڑھا ہے اڄ جناب عمران خان صاحب دی طرفوں وی سامݨے آئے۔ علیمہ خان صاحبہ نے اڄ اڈیالہ جیل راولپنڈی دے ٻاہروں گفتگو کیتی ہے تے انہاں نے آکھیا کہ خان صاحب مذاکرات بالکل چاہندے ہن، لیکن خان صاحب دا جیڑھا اے آکھݨ ہے، ایویں سمجھو شرطاں ہن، غیر مشروط دی ڳالھ وی آئی ہے کہ غیر مشروط جیڑھا ہے مذاکرات تھیندے ہن تے لیکن خان صاحب دا جیڑھا بیان اڄ سامݨے آیا، انہاں دے وچ ول اوہے ݙو ترے شرطاں ہن کہ جناب عالی، ہک تاں جوڈیشل کمیشن بݨاؤ، 26 نومبر دے واقعات ہن جیڑھے اتھاں ہلاکتاں تھئن، کارکن اپݨی جان توں ہتھ دھو ٻیٹھن، انہیں واقعات دے اتے۔ ݙوجھا جیڑھا ہے، جیڑھے اے سیاسی قیدی ہن، انہیں کوں فوری طور تے رہا کیتا ونڄے تے 9 مئی دے واقعات دے اتے وی تے 26 نومبر دے واقعات دے اتے وی جوڈیشل کمیشن بݨایا ونڄے، جیڑھا انہاں سارے واقعات دی تحقیقات کرے۔ اڄ سینیٹر عرفان صدیقی صاحب دی ڳالھ مہاڑ وی چلدی پئی۔ انہاں نے پارلیمنٹ دے وچ صحافیاں نال گفتگو کیتی ہے۔ انہاں نے آکھیا کہ مذاکرات کیتے پراݨے طور طریقے ختم کرݨے پوسن۔ سول نافرمانی دی تلوار جیڑھی ہے لٹکا کے ساݙے نال ڳالھ مہاڑ کرݨ چاہندن۔ حکومت تحریک انصاف کوں اپݨیاں شرطاں پیش کر ݙتن۔ اساں کݙہیں وی ڳالھ مہاڑ واسطے دروازے بند نہیں کیتے، ساکوں سول نافرمانی دیاں دھمکیاں ہرگز نہ ݙتیاں ونڄن۔ سریں دے اتے اگر ایں طرح دی تلوار لٹکیسن تاں ول ظاہر ہے اے ڳالھ اڳوں تے نہ ودھ سڳسی۔ اساں وی فساد نہیں چاہندے، اساں چاہندے ہیں کہ ملک اڳوں تے ودھے۔ اے جیڑھی سیاسی میس ہے، سیاسی مسائل ہن، اے ڳالھ مہاڑ دے ذریعے حل تھیون۔ اڄ اے ہن خبراں مذاکرات دیاں سئیں، تے باقی جیڑھی 26ویں آئینی ترمیم دے خلاف ہݨ سپریم کورٹ توں آندے ہیں۔ سپریم کورٹ دے وچ وی اڄ اہم ہلچل رہی، اہم خبراں سپریم کورٹ توں ٻاہر ہن۔ 26ویں آئینی ترمیم دے خلاف جیڑھیاں دائر درخواستاں ہن، انہیں کوں ڈائری نمبر لا ݙتا ڳئے۔ 12 توں ودھ درخواستاں کورٹ اچ دائر تھیاں ہن۔ بلوچستان بار کونسل، بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن تے جماعت اسلامی دی درخواست وی ہئی، جیکوں اڄ نمبر لا ݙتا ڳئے۔ سپریم کورٹ جیڑھا ہے 9 تے 10 مئی دے ایف I R طلب کر گھدن۔ آئینی بینچ اچ ملٹری کورٹس دے حوالے نال جیڑھی کیس دی سماعت ہئی، اوندے وچ جسٹس جمال خان مندوخیل نے آکھیے جو جیڑھا شخص آرمڈ فورسز دا ممبر کائنی، او اوندے ڈسپلن وچ وی نہیں آ سڳدا۔ اگر او ممبر کائنی تاں اوندے ڈسپلن وچ آ کیویں سڳدے؟ اگر او اوندے ڈسپلن وچ نہیں آندا، ول ظاہر ہے اوندا کورٹ مارشل کیویں تھی سڳدے؟ کورٹ مارشل تاں ظاہر ہے انہیں لوکاں دا تھیسی جیڑھے اوندے ڈسپلن وچ آسن۔ جسٹس جمال خان مندوخیل اے وی آکھیے کہ ہک شخص محکمہ زراعت وچ ہے، اوندے اتے ملٹری کورٹس یا ملٹری دا ڈسپلن کیویں عائد تھی سڳدے؟ محکمہ زراعت دے جیڑھے ملازمین ہن، انہاں دے اتے محکمہ زراعت دا ڈسپلن لاگو تھیسی۔ ملٹری کورٹس دا پورا کیس آرٹیکل 8 دے گرد پئے گھمدے۔ کہیں غیر متعلقہ شخص کوں ڈسپلن دے تلے گھن آوݨ واسطے ظاہر ہے آرٹیکل 8 کوں ݙیکھݨا پوسی۔ اگر اساں انہیں کوں ملٹری ڈسپلن دے تلے ݙیندے پئے تاں ول ظاہر ہے اے آرٹیکل 8 دی خلاف ورزی ہوسی۔ اے ڳالھ اڄ اہم تھئی ہے ملٹری کورٹ دے حوالے نال۔ ایں توں علاوہ جناب عالی ہک ٻی جیڑھی ڳالھ ہئی، خبر ہئی، او ہئی، اللہ تعالیٰ بھلا کرے، الیکشن کمیشن دے حوالے نال۔ کوئٹہ توں رکن قومی اسمبلی عادل خان بازئی دا جیڑھا کیس ہا، او اڄ سپریم کورٹ دے وچ لڳا پیا۔ سپریم کورٹ جیڑھا ہے الیکشن کمیشن دے ہک فیصلے کوں کالعدم قرار ݙیندے ہوئے عادل بازئی کوں بحال کرݨ the order ݙے ݙتے کہ او بطور رکن قومی اسمبلی جیڑھا اوکوں نوٹیفائی کیتا ڳیا، او نوٹیفکیشن اڄ کالعدم قرار ݙے ݙتا ڳئے۔ کیا الیکشن کمیشن تمام عدالتیں کنے بالاتر ہے؟ اے ڳالھ جسٹس عائشہ ملک نے کیتی ہے۔ ڈی جی لا الیکشن کمیشن کنے پچھے جو کیا تہاکوں کہیں شے دی پرواہ ہی کائنی؟ تساں کہیں ڳالھ کوں منیندے وی ہو یا کائنا؟ جسٹس منصور علی شاہ آکھیے تساں آپ عدالت ہو تے نہ تساں کہیں مجسٹریٹ کوں منیندے ہو، خود وی انکوائری نہیں وے کرویندے۔ الیکشن کمیشن ہک بلڈوزر لایا ہوئے تے ہر کہیں کوں اوندے تلے ݙتی آندے۔ ہک حلقے دے عوام کوں ڈس فرنچائز کرݨ دا پیمانہ سخت ہووݨا چاہیدے۔ الیکشن کمیشن کوں ݙیکھݨا چاہیدے، تحقیقات کراوݨے چاہیدن۔ جسٹس عقیل عباسی آکھیے وݙے صاحب دا خط آ ڳئے تاں کیا بندے کوں ڈی سیٹ کر ݙیسو؟ اے نہیں تھی سڳدا۔ عدالت ایم این اے عادل بازئی دی رکنیت بحال کر ݙتی ہے تے الیکشن کمیشن کوں ڈی سیٹ کرݨ دا نوٹیفکیشن وی معطل کر ݙتے تے اوکوں ہک واری ول ایویں سمجھو او ممبر قومی اسمبلی بحال تھی چکن سپریم کورٹ دے اڄ دے فیصلے دے نتیجے دے وچ۔ اے ہن سئیں اہم خبراں جیڑھیاں تہاکوں ݙتن سے۔ باقی خبراں راجدھانی چوں سویرے تہاکوں ݙیسوں، ایویں تساں سارے نال نال رہوݨے۔ ایں ولاگ کوں تساں شیئر وی کرݨے فیس بک تے، ٹویٹر تے، یوٹیوب تے۔ کل ول ملسوں، کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیسو۔ رب سوہݨے دے حوالے۔